Merci d'avoir me rejoindre sur ma chaîne YouTube Le Français avec Fatima. La leçon d'aujourd'hui sera le texte narratif ou bien النص السردي. bien sûr هو الدرس ديال المستوى الجديد المشترك tronc commun. قبل ما نبداو لا لوسون نطلب منكم اللي مازال ما اشتركش في القناه يشترك. هذا الا كانت تعجبك القناه وكانوا كيعجبوك لي لوسون وكتفهم اشترك في القناه باش توصل بدوطخ لوسون ان شاء الله اللي غادي نشرح لكم. فعل زر الجرس باش اي لوسون تنلوحو تيوصلك. ما تبخلوش عليا بلي لايك وبلي كومونتير وبيان سور بارطاجي لا لوسون مع الاصدقاء ديالك والمعارف ديالك باش تعمل فائده وباش تدعم القناه. Alors on commence la leçon d'aujourd'hui. Le texte narratif. Donc, on va reconnaître une séquence narrative. C'est quoi une séquence narrative? Une séquence narrative est un récit court inséré dans un texte plus long. يعني تيكون عندنا ان تكست يعني واحد النص اللي هو طويل ولا قصه ولا حكايه ولا روايه المهم وتيكون في هذه القصه هذه كيكون عندنا واحد القصص الصغار يعني كتكون واحد لابارتي واحد المقتطف عباره عن قصه فيها كي ريسبكت لو شيما ناراتيف اللي غادي نشوفوا من بعد ملي غنتعرفوا على هاد لا ديفينيسيون غتعرفوا على لو شيما ناراتيف. دونك كنلقاو قصه هي اون سيكونس داخل واحد القصه طويله. دونك اون سيكونس ناراتيف est un récit وحكايه قصيره court inséré dans un texte plus long. Elle se compose d'un début et d'une fin qui se déroule en mettant en scène les mêmes personnages et en respectant les mêmes étapes du schéma narratif. يعني il se compose d'un début يعني كيكون فيه بداية et d'une fin نهاية بداية ونهاية qui se déroule en mettant en scène les mêmes personnages. يعني راه تيكونوا les mêmes personnages اللي في القصة كاملة هما اللي كيكونوا في هذه القصة غير هما بحال الا قلتي كتكون واحد الحكاية بحال بين قوسين حكاية بين قوسين داخل واحد الحكاية. كيف ما قلت لكم من قبل on respectant les mêmes étapes du schéma narratif. غادي نتعرفوا على les étapes du schéma narratif. Donc le schéma narratif d'un récit est le déroulement de ce récit et des actions qu'il raconte. Il se compose de 5 étapes. اشنو هو الشيما ناراتيف؟ هو واحد السيروره هو واحد مجموعه من الاحداث اللي كتعاود لنا القصه كتعاود لنا مجموعه من الاحداث. هذه مجموعه من الاحداث اللي كتكون مرتبه واحد الترتيب اللي هو فيه بدايه وفيه وسط وفيه نهايه. هذا هو لو شيما ناراتيف. لو شيما ناراتيف سو كومبوز دو 5 ايتاب فيه 5 المراحل. نبداو بالمرحله الاولى وقبل ما نبداو لو سيبور ديال هذا لو شيما ناراتيف كاين واحد التكست اللي سميتو كونت دو لا بيكاس ديال الكاتب سميتو غاي دو موباسون. غنبداو بلا سيتوياسيون انيسيال اللي هي البدايه اللي هي المرحله الاولى في لو شيما ناراتيف في اي قصه في اي حكايه ولا نص سردي. Donc la situation initiale, c'est une situation d'équilibre et de la stabilité. Le personnage vit une situation normale. يعني هي واحد الوضعيه ديال التوازن وديال لا ستابيليتي يعني ما كاين حتى شي مشكل يعني كاين لا ستابيليتي ما كاين مشكل. لو بيرسوناج في une situation normale يعني الشخصيه الرئيسيه كتعيش حياه عاديه وطبيعيه. كاينه لا بريزونطاسيون دو كادر سباسيو تمبوريل يعني كنلقاو الزمن والمكان في الاول يعني فين كتوقع هذه القصه فين كتدور الاحداث ديال القصه واش من وقت. دونك بريزونطاسيون دو كادر يعني الاطار الوقت الزمكاني كنقولوا الاطار الزمكاني يعني الوقت والمكان الزمن والمكان lieu et temps et l'action principale qui occupe le héros avant que sa vie perturbé يعني الفعل الاساسي اللي كان كيشغل البطل ولا البطله يقدر تكون ليغوين قبل ما تقلب الحياه ديالو يعني قبل ما يوقع شي مشكل قبل المشكل اللي غادي يوقع من بعد في القصه حيت القصه ضروري غيكون واحد المشكل اللي غادي يقلب الموازين كي كنقولوا يعني ما كتبقاش سيتوياسيون انيسيال. Et voilà, donc on a l'exemple ديال هذيك لو سيبور هذا لو سيبور اللي قلت لكم كونت دو لا بيكاس. دونك هذا الاول ديالها لو ديبي. Madame Lefebvre était une dame de compagnie, une veuve, une de ces demi-paysannes à ruban et un chapeau à falbala. De ces personnes qui parlent avec des cuirs. Donc هنا عندنا Madame Lefebvre سميت le personnage principal سميتها Madame Lefebvre. هي واحد المرأة قروية est une dame de compagnie, une veuve أرملة une veuve هي أرملة une de ces deux paysannes à ruban et un chapeau يعني واحدة من هاد الفلاحات الكثيرات اللي كيلبسوا لو ريبون يعني شاريط يعني كتحزم بواحد الشاريط اي اشابو
افالبالا، يعني لي شابو كيديروا واحد القبعه فوق الراس كيكون فيها بحال كنقولوا ديك القبعه تيكون فيها داك بحال شيتال شنو نقولوا حنا واحد زواق، واحد الزواق، واحد التويب داير بحال الشبكه. المهم داك لو شابو فالبالا يعني مزوق بديك الشبكه. دو سي بيرسون كي بارل افيك دي كوير، يعني هي من الناس اللي تيهضروا بحال الناس اللي معاها في القريه، تيهضروا في نابورت كيل شوز، اي حاجه كيبقاو غير كيهضروا صافي، يعني ما كيقولوا والو، يعني بحال كنقولوا ثرثره. برينون بوبليك دي زير غرونديوز، ولكن تعطي ديما الانطباع بانها الناس، بانها تتعالى على الناس، بانها شي حاجه des airs grandioses, et cache une âme de brute prétentieuse sous des doueurs comiques et chamarrées, comme elles dissimulent leurs grosses mains rouges sous des gants de soie accrue. هنا شنو تيدير لو ناراتور؟ il décrit كاين لا ديسكريبسيون، يعني تيوصف البيرسوناج، شكون هي، فين ساكنه، اشنو تدير، يعني كيفاش دايره ليطا ديالها، يعني الحاله ديالها، يعني نهضر بزاف على الحاله شنو كتلبس، يعني لاسبي فيزيك باردون لاسبي فيستيمونتير، يعني شنو كتلبس، ولاسبي مورال، يعني كيفاش دايره الشخصيه ديالها. باش ما نزيدش نطول بلا ما نترجمش كلشي، باش ما نزيدش نطول، باش اللوصون يتفهموا، يفهموا بان لا سيتوياسيون انيسيال تيكون فيها التقديم ديال البيرسوناج، المكان، بارفوا الزمان، وكيكون لا ديسكريبسيون، كيكون الوصف يا اما ديال المكان يا اما ديال الشخص. Et voilà, elle, pardon, je pas encore terminé, donc il avait pour servante une brave compagnarde toute simple nommée Rose. يعني عندها واحد الخدامه لا سيرفونت كومبانيارد، يعني حتى هي قرويه، توت سامبل يعني بسيطه عاديه، نومي روز، سميتها روز. لي دو فام هابيتي اون بتيت ميزون ا فولي فير، يعني المرأتين او هادو جوج عيالات ساكنين بجوجهم في الدار، واحد الدار صغيره وفيها شراجم خضرين ا فولي فير. لو لون دون روت اون نورماندي، فين ساكنين في واحد الطواله، في واحد الطريق طويله، في واحد البلاصه في فرنسا سميتها نورماندي، او سونتر دو بيي دو كو، واحد البلاصه في واحد الدوله سميتها بيي دو كو. comme elle possédait devant l'habitation un étroit jardin et cultivait quelques légumes، وكانت عندهم في قدام الدار ديالهم devant l'habitation un étroit jardin، كان واحد الجردة ما واسعاش بزاف، واحد الجردة اللي هي المهم ما واسعاش étroit، يعني العكس ديال لارج. et cultivait quelques légumes، يعني كيزرعوا فيها كيزرعوا فيها الخضار، cultivait quelques légumes. هنا بالنسبه للسيتوياسيون انيسيال. مانتنون قبل ما ندوز للدوزيام ايطاب، هنا ما كاين حتى شي مشكل لحد الساعه. اشنو دار لو ناراتور؟ كان تيحكي لينا على الشخصيات، يعني الشخصيه الاساسيه اللي هي مدام لو فافغ، والشخصيه الثانويه اللي هي سا سيرفونت روز، وشنو اخر حكى لينا، ورانا المكان فين ساكنين، الزمان، وصف مدام لو فافغ، يا سي تو، يعني واشنو هما لي طاش تيديروا، شنو كيديروا هاد جوج شخص. من بعد غندوزو للدوزيام ايطاب، l'élément perturbateur ou bien déclencheur ou bien modificateur اللي هو العنصر المخرب او التخريبي، يعني كاين مشكل. c'est un événement imprévu، هو واحد الحدث اللي هو imprévu ou bien inattendu، يعني ما كنتسناوهش، كيجي من فجائي، qui perturbe la situation d'équilibre et la modifie. يعني هذا الحدث هو اللي كيخرب هذيك لا سيتوياسيون الاولى سميتها سيتوياسيون انيسيال، اللي هي سيتوياسيون ديال التوازن ديكاليبر، وكيبدل فيها بزاف د الحوايج. سي لو ديكلونشمون دو لا كات دو بيرسوناج برينسيبال، يعني هنا كيبدا البيرسوناج كيحاول يحل المشكل، هذاك المشكل هي سي لاكات، يعني كيحاول يحل المشكل، كيشارش غوتروفي اون سيتوياسيون ديكيليبر، باش كيقلب انه يلقى حل للمشكل، باش يرجع عاوتاني للوضعيه الاصليه اللي فيها توازن وفيها حتى شي مشكل. هنا اكزامبل، هنايا كملنا ليستوار. or une nuit on lui vola une douzaine d'oignons، d'accord d'oignons. هنايا or une nuit، ولكن في ليلة أو في أحد الليالي on lui vola une douzaine d'oignons، يعني سرقوا لهم بزاف ديال البصل، يعني سرقوا لهم البصل بزاف د البصل. une douzaine يعني douzaine هي واحد يونيتي، كنقولوا 12 هي 12، هي 12 كتسمى هذه une douzaine يعني 12 بصله كتسمى une douzaine، داكوغ. هنا هذا هو ليليمون بيرتورباتور.
D'abord, غندوزو troisième étape اللي هي les péripéties. شنو هي les péripéties? Ce sont des événements هما مجموعة من الأحداث, des aventures, مغامرات, des conflits et des actions déclenchées par cette perturbation. صراعات, des conflits, صراعات et des actions déclenchées. هما مجموعة من الأفعال اللي هي كتنبثق par cette perturbation, كتنبثق من بعد هاد التخريب, هاد العنصر التخريبي. Elles permettent à l'histoire d'avancer au héros de poursuivre sa quête et d'étendre vers un nouvel équilibre. Pardon, il y a une faute. Elles permettent, c'est pas permettant, mais elles permettent avec ENT, d'accord? Elles permettent à l'histoire. يعني هاد الأحداث كلها وهاد المغامرات هاد الصراعات هي اللي كتخلي القصة تزيد لقدام افونسي او ايرو دو بورسويفر ساكيت باردون كتزيد لقدام وكذلك البطل كيبغي يكمل على يقلب فين كاين الحل ديال المشكل يعني يقلب على الحلول لهذا المشكل ديالو. Voilà donc l'exemple des péripéties. Dès que Rose s'aperçut du larcin, ملي Rose شافت هاد السرقة, le larcin هو السرقة, elle courut prévenir madame qui descendit en jupe de laine. يعني جرات مشات باش تعلم تقولها لمدام يعني مدام لوفيفر اللي نزلات من الدار ديالها avec une jupe de laine يعني لابسة واحد الصاية من الصوف. Ce fut une désolation et une terreur يعني كانت تما واحد الحسرة يعني حسوا واحد الحسرة والرهبة. désolation يعني الحسرة يعني واحد لو chagrin. terreur هو الرهبة. on avait volé madame Lefebvre يعني لقد سرقت madame Lefebvre. donc on volait dans le pays puis on pouvait revenir. يعني هنايا كيقولوا دونك يعني ملي كيتسرق شي حد في شي بلاصه راه داك السريق راه غيرجع مره اخرى عاوتاني يسرق يعني كما تسرقت مره اخرى ثاني غنتسرق. Et les deux femmes effarées contemplaient les traces de pas, bavardaient, supposaient des choses. Tenez, elles ont passé par là, elles ont mis leurs pieds sur le mur, ils ont sauté dans la plate-bande. هنا هاد جوج عيالات بداو تيحللوا المكان ديال السرقه يعني داك لو جاردان ديالهم كيقولوا ردوا البال ها نتوما فين دازو هنايا لي تراس دو با الكونطومبلي يعني كيعاينوا كيشوفوا كيلاحظوا يعني معاينات لي تراس يعني دو با يعني المكان اللي دازو فيه الخطوات ديال اللي خلى فيه السارق الخطوات ديالو او الاثار ديال الخطوات. بافاردي يعني سوبوزي دي شوز يعني هما تيهضروا بالجهد هاد جوج تيهضروا بالجهد وبداو تيعطوا بزاف ديال اقتراحات يقولوا ها شو المهم يعني كثروا الهضره. توني ايلزون باسي بار لا هنا فين دازو ايلزون مي لور بيس سور لو مور هما حطوا رجليهم هناك فين كانوا حطوا رجليهم فوق الحيط. ايلزون سوتي دون لا بلات باند يعني نقزوا يعني كيهضروا على الشفاره مثلا نقزوا على ديك البلاصه الجرده اللي كيكون فيها لي فلور هذه هي لا بلات باند. et elle s'épouvantait pour l'avenir يعني بداو كيخافوا من المستقبل. comment dormir tranquillement كيفاش نقدروا نعسوا من بعد اليوم يعني ولاو كيخافوا من السارقين. le bruit du vol se répandit يعني كل شيء لصق الخبار لهذاك المشكل ديال السرقه اللي وقع لهم يعني كل شيء ولا عارف في القريه. les voisins arrivèrent constatèrent discutèrent à leur tour يعني الجيران وصلوا arrivèrent constatèrent تا هما بداو تيعطي الراي ديالهم التحقيقات ديالهم كيحققوا يعني يحقق discuter يناقشوا à leur tour يعني بدورهم. et les deux femmes expliquaient à chaque un nouveau venu leur observation et leur idée يعني هاد جوج عيالات غوز اي مدام لوفيفر كل اي واحد جا كيشرحوا ليه ها شو وقع لينا. Et voilà, هادو كلهم ce sont des péripéties. هادشي كلشي اللي واقع هنا les péripéties. Maintenant 4 le dénouement ou bien l'élément de résolution اللي هو الحل يعني العنصر اللي فيه الحل اللي تيعطي الحل. c'est met fin شنو هو هاد لو dénouement met fin à l'épreuve et résout le problème يعني هنا هاد لو dénouement هو اللي تيعطي هو النهايه ديال داك المشكل هو اللي هو الحل. c'est le moment où le héros réussit ou échoue sa mission. هنا في هاد المرحله هي اللي كيكون فيها البطل يا اما ناجح يا اما خاسر في المهمه ديالو. L'exemple, يعني دائما القصة un fermier d'à côté leur offrit ce conseil vous devriez avoir un chien يعني واحد من هادوك لي voisins فلاح عطا حداهم قال لهم واحد النصيحة عطاهم نصيحة vous devriez avoir un chien خصو يكون عندكم واحد الكلب. c'était vrai cela il devrait avoir un chien quand ce ne serait
que pour donner l'éveil. زعما هكا مزيان خص يكون عندهم واحد الكلب غير باش يعس pour donner l'éveil يعني يحرس pas un gros chien seigneur بلا ما يكون واحد شيان كبير seigneur سيدي que ferait-elle d'un gros chien يعني الناس خرين تيقولوا هاد الكلام اش غادي دير بواحد الكلب كبير il ruinerait en nourriture mais un petit chien en Normandie on prononce qu'un un petit freluquet de quin qui jappe il ruinerait en nourriture يعني غادي يهدها غير بالماكله يعني الكبير شي ان غون شيان كيحتاج الماكله بزاف دونك خصها غير شي شيان صغير باش تقدر عليه في الماكله ديالو مي ان بتي شيان اون نورماندي يعني في بلاصه فين ساكن سميتها نورماندي اون برونونس كان يعني واحد الكلب صغير كليب صغير كيتسمى ان كان دونك ان بتي فرلوكي دو كان كي جاب يعني واحد كليب صغير يعني صغيور فرولوكي يعني صغيور كي جاب اللي كينبح يعني جاب يعني كينبح. Puis la fin, c'est la situation finale, يعني la dernière étape, la situation finale. C'est la clôture, la fermeture, يعني هي النهاية de l'histoire. C'est une détente et retour du calme. هنا في النهاية تيكون la détente يعني كيكون الرجوع إلى الأصل يعني ديك la situation initiale يعني le calme الهدوء. Cette fin peut être heureuse ou malheureuse يعني النهاية إما كتكون سعيدة إما كتكون حزينة. هنا نشوفوا la fin ديال هاد l'histoire. Rose, qui aimait les bêtes, apporta ses raisons et les défendit avec astuce. Donc elle fut décidée qu'on aurait un chien, un tout petit chien. يعني Rose, la servante, عجبها الفكرة إلا من لي بيت عزيز عليها الحيوانات apporta ses raisons. بدات كتعطي حتى هي الأسباب ديالها et les défendit avec astuce وبدات كتدافع على الفكرة ديال أنه يكون عندهم لو شيان وبدات كتدافع ولكن بحيلة باش تقنع السيدة اللي خدامة عندها اللي سميتها مدام لوفيفر. Donc elle fut décidée qu'on aurait un chien. قالت لي خص يكون عندنا un chien un tout petit chien واحد الكليب صغير un tout petit chien. Et voilà donc نهاية القصة أنهم بغاو يديروا في الأخير غادي يكون عندهم واحد لو شيان اللي غيحل لهم مشكل أنه غيولي يحرص لهم على الجاردان ديالهم. Et voilà donc هادي هي النهاية ديال لو كونت ديال غاي دو مباسون لي كونت دو بيكاس. هنا هزيت داك لو كونت قسمتو لي زيتاب باش تفهموا كل ايطاب فين كيتموقع في القصة أو في الحكاية. Et voilà, نتمنى تكونوا فهمتوا لو شيما ناراتيف et le texte narratif en général et la séquence narrative aussi. ما تبخلوش عليا كيف ما قلت لكم في الاول بلي لايك التعليقات ديالكم البارطاج وابونا في لاشين فعل زر الجرس. الله يوفقكم جميعا. قبل ما ننسى راه في لابوا دو ديسكريبسيون غتلقاو لي ليان ديال لي جون دو تكست لي تيب دو تكست وغتلقاوها كذلك في الاخر ديال الفيديو. لا فيديو بروشين ان شاء الله غادي تكون هي لي طون دو ريسي اللي كنت ديجا شرحتها ولكن غير عاوتاني نشرحها مع لي زيكزارسيس